خب دوستای عزیز، در بند آو هستیم، تمام کارگرها آماده، این تمام کارگرها آماده و انجینر صاحب هم هسته. باش بریم که چی پخته کردیم، چاشت یک دفعه بینگریم که می دیر شده، قبل از نان نخوردیم. آشپز هم هست درو، کار نه. آشپز چی پخته کرده؟ کدوگک. کدوگک پخته کرده؟ رقمش خوب خوشمزه پخته کرده دیگه. حتما دیگه. کی خوش داره کدوگک؟ همی کلی کارگرا کلگیش خوش داره. خب حتما خوب شی پخته منی، لوکس پخته منی دیگه. اوش دیگه دستیا معلومه بیشتر دیگه. خب، اصلی آقا خوش داره. نه، دوستای عزیز، خب دوستای عزیز، یعنی جمع از کارگرا هست، خوشحال هستیم که دمی چاشت امرای از اینا برابر شدیم، دوشت بشینیم، یک نان امرای کارگرا بشینیم بخوریم دیگه. بازم از تمام دوستا ما خواهش می‌کنم، دوستایی که همکاری، حتی باز دوستا هستن مثلا دیس میگرده، انگر داره، صدقه و نذر اگه داشته باشه یا دکانی هر چی که داشته باشه، در قسمت خرج خوراک از اینا اگر همکاری تانست، هم همکاری داشته باشد، چون نیاز داره، چون ما اینمی خرج خوراک مثلا در هر روز اینی قدر کارگر است که اینا کار مونه، رسما سر کار است دیگه. دقیقا که در سه وقت خوب از اینا کار داره دیگه. بازم تشکر نیم از تک تک دوستا و عزیزا. انشالله که به امید از روزی که بند بخیر جور شوه و یک روزنه امید و لبخند بلده کلگی ما و شما باشد. قربان آوی پاک وطن. گفته از مردمای دیگه از ما که جار شم دی وطنه. صحیح بود؟ یا د وطن جار شم؟ جار شم د وطن. جار شم دی وطن. ول مو کجا؟ آقا صاحب، از وقت بچای کاکای تا باز چطور هستی تو؟ یک شو فارسی نمو. یک فارسی نمو بابا. سلام علیکم. چطور قد کاربار؟ خب، جمله که داری؟ السلام علیکم. سلامتی، بخیر، انت خوب؟ نه، فارسی می‌فهمم، بسیار خوب اخلاق هم داره. من دیگه نمی‌فهمم، جواد رفت که بیا اونجا لنگر دی، وید نمی‌فهمم. چیز پخته کده؟ بیا بسود بریم میله کنیم و غم و درد د کو ایله کنیم و قد سود می بیا آواز پک خو، پاریس و لندن خیله کنیم و بسود باب هزار سوی موگه، بسود نوربند و گل سوی موگه. بیا بسود بری کتا و ریزه، بسود بهشتی تاویستوی موگه. هوای پاک مثل روی دلبر، بل و پلته شده چون موی دلبر. رواش کوی بابا خدا جان، سفیدتر برف لی بازوی دلبر. بیا بسود بری میله کنیم و غم و درد د کو ایله کنیم و قد سود می بیا آواز پک خو، پاریس و لندن خیله کنیم و بسود راه هنر درگه هزاره، مکان دنگل و جرگه هزاره. برای هر مسافر قید و ناقید، خانه. خواجه خانه بیک هزاره. بیسود رفتی کجا وز یاد تو نره، حس اول تگه وز یاد تو نره. قل خشت کوه بیرون سنگ شانده، قوم دیق و گمو وز یاد تو نره. بیسود ده ننگرهار، بیسود ده بلخه، بیسود ده گرد گوشه مانند قلخه. بیسود هزار و بلگو ریشه داره، قصه مو بیسودی ها خیلی تلخه. بیا بیسود بری میله کنی مو، غم و درد ده کو ایله کنی مو. قد بیسود میگیا آواز پک خو.